گرنگ و حساس دیروگا ێزیدیە ئەگە ئەم بێژین گەلێکە سەڕەن نوویسیە و هەر کەسێکیژی شگلێکی نوویسیە لێ یە گوت هەری زێدە کاربێ vê dîrokê derînê û duristî derînê ew jî ji mezin û zanayên xwe yên miletê xwe yên civaka êzîdî pirs bike wê dîroka herî dirist a êzîdiya derînê di derbarî mijarê de û dîroka êzîdiya yek ji zanayên civakiyê êzîdî Kendal Şingalî mêvanê me ye belê tu bixêr hatî gelek spas hekem karibin ser vî mijarê giring em nîqaş bikin dîroka êzîdiya çi ye êzîdî ji kê derê hatîne em behs bikin. Gelek memnûn xêrandar bî silav reş bi tevehî guhdarvanê radyo serîdem vê bêjin te dît mijarên tarîxî tarîx bixwe mijarekî serêşandin û ket lazim e ji re ji bo fêmkirin û naskirina wê ji ber wê em ne tarîxnasin feqet te dît meselekî me vücudê heye wek dibêjin pirsgirêkek me hebûnê heye ji bo wê hebûna xwe tu ji nû ve terîf bikî û tu dixwazî xwe îspat bikî ku tu gelekî qedîm ê vê axeyî bi şiklek tebîî tu lê ku tu ihtiyacî dibînî lêkolîna dikî ser wî esasî lêkolînên me çêbûne qasî lêkolînên me çêbûne em ê hewl bidin vê bernameyê de hinek tiştan rûhin bikin em bê ji miletê xwe re û guhdarên radyo re belkî tiştê em bêjin sedî sed nerast bin lê heta kuşmetê tiştê ku em bawerin sedî sed heqetan rast bin em ê wan bêjin. Belê keremkaş em bêjin ji wextê însanetiyê û çawa êzîdî heta roja îro mane û dibêjiniye herî zêde xwe parastî êzîdî ne. Keremka ji me re ji wir de em behs bikin. Te dît her miletek felsefek wî ya jiyanê heye û her miletek nêrînek wî a însan heye a gerdûn û kewnî heye. Her dîn bi şiklekî dibêje însan çêbûye. Pişta te dî elem tiştekî dîtirê gotiye însan şiklekî nêzîkî meymunê çêbûye. Yani ji malbata meymunê dibêjin mesela dema ji pîramata qut bûne bûne heft malbat însan jî malbatekî ji wan e meymun jî û em bêjin qert gorîla û her wek dîtir gelek ev ê heywanên şibh însan ê şîrdar em bêjin ji malbatekê tîn û wisa mesela elm jî şiroveyek kiriye ji tarîxê re piştî wê çi dibêjin dibêjin însanên êkê hatine peydakirin ev jî li gora çi li gora elmê arkeolojî dibêjin li gora hestiyê de hatine dîtin û fosîlê hatine tiştê hatî dîtin însan cara êkê şiklê însan girtiye dibêjin li Efrîqa girtine ev demek dirêj ev tê nîqaşkirin mesela ev dinya pê etiraf dike feqet dinya çawa pê etiraf dike ev muhim e. Mesela em zanin hetanekî berî çi kengê berî sed salî heta Sûmer keşif nebû dinyayê çi digot got hezaret ji Grêk û Roma şiyonanê dest pê kiriye û ev dinyayê tevehî bi hezarê sala pê etiraf dike. Qet piştî Sûmer keşif bû piştî sê çar hezar em bêjin tablet hatin dîtin kevir hatin dîtin nivîsil serin tarîx hat dîtin vê carê gotin ha gotin berî Yunan berî Grêk û Roman çend hezar sala 2000-3000 salî Sûmer hezaretê dest pê kiriye yani şaristaniyê dest pê kiriye û tarîx hat guhertin niha çawa bê niha piştî rêbera bo manîfesto aştî civaka demokratîk nivîsî a rastî berê serê me hemûçika de şik û guman hebûn te dî hem jî lêkolîn dike hem jî dixwazin fêm bikin însanetî ji kî derê derketiye û belavî dinyayê bûye. Êzîdiya gelek cara nava qesetê xwe û sarf û serhatî weke başûrî dibêjin çîvanokê xwe de sarf û serhatî çîvanokê xwe de gotin ku hemû dinya êzîdî bûn destpêka xwe de me çi digot mesela ez dixwaz ser fikirî got belkî êzîdî xeteriyek mezin ser hebûna wan heye
دا قرن بن دا او نبن خوازی سنتی را بجن ام بابی وانا ام پیشی وانا ام برید وانا من هون چاوت خوازن متونه بکن مدگو بلکی اف سیاست اکید کن خوازن خوش و قرکرنی به شکل خلاص بکن لأن ها درد كافي مثلا هنيك ليكورينيت كتشك هاتنا تشيكرن الباكور لان بيجن قريم رازا وقرهان تبا وجندي تري والحسن قالك جا ليكورين هاتنا كرن ام بيجن چرمو كوتي برشم وان گوندين كون يعني گوندين هري تاريخ الدنيا يدل ورد دركتنا تاريخ تي نوكرن تي بله قهرتن إن هذا وي وقتی مثلا چما تخوازم سب کرد جوهری بیشم حتی نه کی نجمیشه حتی بری سالو نیو کیجی مدام درس خودت گوی انسان تی تاش افریقا هاتیه پشتر بویا نظام دو باسکا کشویه نظام اوروبا پشتر باسکا هاتیه روشلتا نام چیه زاگرو سب جی بویا و و دريده زمان پیش کتیه و چام پیش کتیه و ام بجن جه بویا نشته جیبون چی بویا نه تاریخ تی گوهرتن کرد و کرمانجی درکفتیه و دردکوی و تشتی از بیشم از اوسا به جبر خواه جنا بیشم و مثلا بری ازدیام به دلیل ویسوات و بلگه همه دو گفت ام کوک دنیای نه ابو بوی شکلی نبیشم فقط درکتیه براستی انسانیت نبز زمان و چاند و کلتوراوی نبز عرف و عادت نبز چه کرنا علاوه دستا وقت نور و تفن و تشی و ام بیشم فراقت خوارن و بخوارن و جهتی گاو نزانم حالت جهت کردنی و چاندنی نه بس اف چیا این زاگرس مزوپوتامیا جوری ولات ما ام بیشم ولات ما یزدیا کوکا ما یزدیا شوسته نه بس اول ودری پیشکتیه انسانیتی جور چی بوده بلاوی دنیای من بوده بشکل طبیعی مثلا تاریخ دامه تبو گلک مسئله دو یعنی گلک شاخص دوی هنر پس کلی که دنیای جی اگر هبن دیساجی بیشم برزگری که دنیای جی هنیکش با ما درکتنه فقط مجارا ما چیه مجارا ما هبونا ازدی نه ام خوازن های اثبات بکن که ازدی ملتک چخاصی قدیمش کرتی نه من جبر وی گرینگه وق ملت روشپرست مثلا تاریخ کی تدید وسط سدیست دلیل کنگی اف ملت ويا روش فرست ام نزانن لتباهي قول بيت قصيد نود ام صرف هاتيت جواكيت ازديا بيت بيجن ازدي يكمين ملتن كو روجي فرستينا وبشتي مرحلة روش فرستي يكمين ملتن كو خد يك خدي ناس كرنا من يعني فكرة يك خداي يعني دين توحيدي تدين على الدنيا ده تشار دين توحيدي هنا فقط وان فكرة خنا خلقه اش جيك يعني اش كي دري يعني من مثلا راسته همو چار دینن ام بیشن توحیدی دینن یک خدایی تدی ابراهیم جی وقت دینه کی تحسبین بیشن یا جی ام بیشن زردشت وقت دینه کی ام حسبین بیشن عیسی موسی و محمد و زردشت آنجی ابراهیم نمهم يعني بيش دين شار دين والحاصل اف دينين كو توحيدي اديك خداي راستش خال بيت جغرافيا چي بونا مثلا مزوطاميا جير چي بونا جيناريت منا حتى قوم اهل اويوان بلكي تاريخي رش وڵاتی ما چوو کۆچ کردن یاجی کۆچ نەکردن بە ڕەخا دوش لەو فراتی ڕێ احتیاجی دیتنە هەشماری دوانزێ دەبوونە چونە لێ دەێدا جی بوونە من نەتیجە فکرە دینە یەک خودایی ئەساسی خودە فکرە ئێزدیایە بەلاوی دینە دیترێ بووە ئێزدیا بەرێت گوتن ئەڤژیت گوتن وانگەلێک تشتش مەگرتنە مەسەلە فقط دەدی بێزانستی گوتن بێ حلمت گوتن و هەما وسە یعنی خۆ قانع نەتکرم بس فكريم تكاسي نكارم بشكل قانع بكم أخذنا هاي إثبات بيا مثلا توراتي بخوا مثلا يعني أوجي إثباتك شاهد بيجن مثلا يعني تشيلو دو قاطعين زردشت إيش أبستا قرتنا ودرباسي توراتي كرنا چیروک تورات جامو چیروک سومرینا يعني چیروکا بابونا دنیای جی چیروکا چبونا انسان جی چیروکا طوفان جی و چیروک نظام أيوب كورما خواري قال لك قصتين مزوبطاميا جورو إن سومر بخواجي مسألة يكا يعني هنا يقدر بيجن قالوا يزدينا نا يزدينا الوي داري مثلا قالك ملت ديت هنا قالك إله هنا هر قبيلة إله وان هنا والحاصل فقط رول مسيوني يزديات باش خصنا حضارة السومر دجي رول مسيوني كي
نای انکار کردن بله من هم بجن تشت نزدیا و نهای هنگیجی لیک دارید gelek işte tişabhiye kana rasti işte heri basit mesela culu berget em bijin ruhaniyet me insani me ruhani şbabi çaviş bir hatta babi şeyhu ev em bijin heft oldarı samayet ki culu berge ilahi sumer ilahi sumerci eğer tunhale kolim ki eva kudiya işte bijin cudiya gelek navid mesela wan ilahat coğrafiyet mene ihtimal ekmezin نهاك هستيد وان بيديتن دنا آيد ما وانا يك بله نهجی گلک ملت هنه بلکه عالیت دین ده یعنی بجن وساد عالیت دین ده وک روژه پیروز نابینن همه گلک ملت هنه بجن ناوان دیناره گلک عشیر هنه ده این خواه تا روژه ایروش روژیت کی دوی چاواد بینی او جی گریدانه کاوانش دیروکا ازدیا هیا نها تدي جارنا هي ام مثلا وان درا مثلا خادم تنديته مثلا ناش مش لسه از يكش كرسي الملك قباني وان خادم ايت بو خادم شو مارك بو جاوكي وي روش بو جاوكي وي ستيرو هيف ازدي مثلا چاوا يعني ستيرو روجو هيف رمزت ازديانا ها ازدی بجنا الله سرناوی ما تابو کری بم قبول ناگش در وی ما تو ملتی دیتری بنا بعبدی و بپرسی و برمزید وانا بشکلیه حیفت نتیجه ده بیا وقت رمزه کی اسلامیش روزو مثلا ستیرو حیفت تک ده تدی نه ترکا کرنا رمزه خوب بشتی آوابنا کوماری وقت دیتری مثلا روش belki رمزه گلک ملتین دیتری yani ملتین روش پرست زهبنش ویدری حتی با امریکا باوریا روش پرستی بلا ويا افریقا جهان قبیله ولا امریکا جیانه بفکر یعنی ولادین هری دور مزیده لیکولی نکریا بس بارم لیکولی نک ببه بلکه استرالیا جی نه قابلین روش پرست هبل فقط فکر و فلسفه روش پرستی یعنی فلسفه اشراکیت فکر روش پرستی باوریا روش پرستی حد یعنی کی لیکولین که بلا لیکولین بکه اساس خودش فکر که ازدیایا سببی و هنه سببی و چنه علمی فلسفی لیکولین کرنه کو سبب وجود کونی روش بی روش بی سنتز روجی لعرضه و جغرافیا و داینستاندن و بحر و بی تاب در کوی حیات نینه روح برک جی چه نبه خلایا کبتنی جی بی طاقه روجی هوا چه نبه ای وقتا اف هاتی کشف کرن دیا گوتیه کو اف مرکزه هر تشتی اف نبه اف سر نبه اف روش نبه نابش بوی تدید روزه سه جاره هم بری به عبادت کرنه و وقت روش پرست مثلا ناوکی شمسانیه روش پرست و روش کی هم بجن هر وقت دیتری الملت دیتری مثلا مبخور لیکولین قسم لیکولین کریه ناوک دیتری کو روزه خود تعریف بکه روش ناسنامه وی بد نینه یا روش پرست هنه فقط نه وسا اول ایجار مثلا yani ezdi proje ne persine de veya bir bezanin yani rasta mesela her kuzana bunu ilm beş ketiye fehim kırna kuroş navende her tişte fakat ezdi bir ka persine behayve persine muagir persine bu proje persine yani ibadet jere kırmen ha gelek ki az khaseten evdinin yek khudai am bejin evdinin tevhidi و ناوان دشی هریزده اسلام مثلا یا رشد کن مثلا اف دینه کوب آگرو روجت پرستن بیشین وانا جاهلن وانا مثلا الله نا حبینه وانا در و اراده الله تشتک دیترت حبینه وش بوی و کافر اعلان کرد اف تشتکی گله کی تشتک به معنی و بس سببا گله ملتین وسا قدیم شکوکی رابطن وقف هناك يجي تشتكي شو وك خرافاتك يعني متخلفية كبراستي يعني في ملتين دي تري شي معنى بدن في يعني تش آغر چه معنى برسي آغر طاقة آغر وجود حمادين دي تري جيانا مروفا آغر طاق يعني نه جيانا مروفتني سبب وجود هر تشتي سبب وجود هر تشتي آغر نبت تشتك نابت حتى مثلا ليكولينا قباش بلكي بيكرن مثلا
بلکی جی او خدای گو نها اسلام ناو لیگریه و خاص معنی لی بار کرنه و نودو نه ناوی وی و هر وقت تری بلکی جی درکوا آگر بلکی درکوا روش بجا تدی ازدید بجن مثلا جانا پرسیوسا جی تکرن نمونه خاصه ده مسئله زردشتی و ازدید تدی آگر زیاده تر پیروز دکند زردشتی تیده هنگ دبیجن مثلا اولداری ماجد دبیجن دبیجن ما آگریش روزیه آگریش روزیه دبیجی روز مزنتر اوی وقتی ازدیش زردشتیه که ونتره ازدی اجبروی ندای په زردشتیه و وید کنه سببی کو دبیجن ناف خلافات نافبر ما زردشتیه اجبر در کتره حقیقتا گسانینه نها تو علم نکاره اثبات بکر روزش آگران آگرش روزیه تشتی گسانینه روز خوا آگره بله آگرش روزیه روزش آگره yani برسك بمعنى برسك بمعنى بنيرين بده تو نكاري إثبات جيب كي بري روجي چه هبو بريسكا كا يجر هبو مثال أما تبيجن نورك هبو أو نور چه بو ما آگر بو روحنيت كا آگر مثلا اگر روشنا آگر بچه ما روحنيت كا وی جاري أب برسي تصب بمعنى جار ناس سري ملتي ما أدهيلن أم مسألة فلسفة دجي مسألة تاريخي دجي باش أو ناكن روش پرستی مثلا وقت مگوز بلکی سردم اسلام میدهش مرا هاتیه گفت شمسانی فقط شمسانی روش پرستیه روش کینه بلکی عربی به فقط ما ترينا عشيرة روش کی های بلکی نیویجه مثلا باوریا خو گوهرتنا اسلام بجن باکوره کردستانی الشمسانی هذا ازدينا اوج روش کینم بجن وقت دیتره مثلا چاوایا yani چند ناف هاتنه لازم وی بال بکشیم سروی نه ازدیا بخواد ناف خدا چش خورا چو گوتنا اون مهمه وش در وده کی جرا چو گوتی اوج مهمه یعنی ام مجبوره وی بزنم مجبور تو تاریخ لی کولینت کی ام بجن سومریا اشترا گوتیه چی تو لی کولین بکی تو وی ناوی بزنم بی آکاد اشترا گوتیه چی بابل اشترا گوتیه چی هلانا ام بجن روما و هلانا اشترا گوتیه چی مهمة مثلا أو ناوي مهمة ها تقبلت كي ناكي معناوي هيا نينا معناكوي خراب هيا باش هيا ومثلا جدا تويجي لقولين كي فقط اشترى قلتنا تش أو ناف مهمة أو ناسنامات أو دبا ناسنامات تا ازدياد ناف خدا مثلا آري مثلا نمونا أنا هنك التاريخ هنك كرتنا بيجن سيدا سوران حمراش kitap نویسندن دبیجه آری هیچ علاقه خوب کردایتی را نینه دبیجه فکر که اروپیه دبیجه او گوتنا آری دبیجه او فکر اروپا سر دبیجه حقیقت کوی نینه دبیجه نارینه اصلا دبیجه آری نملته دبیجه آری زمانه که تدی بری مثلا سه مالات زمانه دبیجه سامی آری ورال آلتای تدی آسیا و سینو دبیجه والمنطقه او حقیقت راسته کسی زمان يعني آری و مالباتا زمانه گلگ ملت گلگ قوم گلگ نجات زمان آری پیوند لی پیوا آری بخواد چیه پیوا آری بخواد تدیم هیچ بجن آگر پشت عرب ده بجن نار آری بخواد روش پرستی آگر پرستیه وقت دیتره مثلا نمونه مندایی هنه مندا گوتنه که تدیم پیوا که زمانی ما بجن کردیه بله شیخ مند اكيد مند واقع خود داه ازدا مثلا تدي ناويجنا ازدانه ناوي ميرا هنا خود دا مندا مند يعني تبي معنى حتى مندال مثلا سوران هيجي مثلا دبيجن منداي تدي نها هنا دبيجن ام سابقي فلان بيوان السرون ملكولين كريا نا بلكي انك زانيد وان اگه روزه که لیکولین بکن بلکی نرادیگنا خوش نشان میده شترسا اسلامی دویژن قرآن ده سه جارا ناوی السابعون هاتیه او سابعون او کو حضرت محمد بحث کریه دویژن او اساس بحثا مدکن لحقیقتا که اوسانینه من داینا خوینا واجی تاریخ واجی همون تشتی واجی لیکولین بکی من دایی نه اسلامن و نه عربن لانها دویژن ام آقاداتین ام برای زمان ما آرامی بو و ام والله ما جي نزانم چه ام شاخه کی اسلامی نه حقیقتا کی وسانینا اشترسا مثلا وسات که وقت شاوات تاریخ داک دل کولیم بکی زمانه کی ازدیاجی تشته کی وسا گوتیه حتی نجمش ما دوست دید گو دوست کی منه باش بره هبو کی تقول معاویه اموی وزانم مثلا معاویه یکش مالا میرابوی مشهور بو دوست صدام حسین بو
demek direci ser nasama ezdiya şoguli ku ezdiya bxa amavi u paşnavi vi laqabi vi amavi bu ev dostê min digo Muaviye amavi hani wê demê jî berî wê jî gelek cara ezdiya ji tirsa yan jî bi sebebê cuda xwestin e wek îslam wek şaxekî ji îslamê xwe bidine nîşandan mendaî jî durzî û gelek eqiliya dem bêjin û kêm bawerî hene rojhilata navîn de esaseke tu lêkolîn bikî piranî şax yani hem şibh êzdîne tişabî êzdiya bin hem jî koku wek dibêje reho rîşalê wan tê ser civaka êzdî baweriya êzdatiyê wek dîtir mesela hûrî heye hûrî berê te dît hinek hat goş hûriya erebî tê heta goş hurriya ji wê tê filan bêvan hinek şirovê cuda hatin kirin gor lêkolînên me hûrî bixwe jî dîsa rojperestî ye hûrî jî te dît zamanê ehdê Sûmer û berî Sûmer civaka me re hûrî hatiye gotin yani hûrî ji bo bête fêmkirin te dî hêjî niha gelek zaravayên me de em bêjin xorî roj heta mesela welatek me heye te dî bêjin welatê rojê Xorasan welatê rojê te dî niha nêzîkî 2-3 milyon Kurd de heye feqet çand û erf û adetê wan tu dinêrî tut cudabûnê xweş ê êzdiya nîne û em zanin mesela qewl û beyt û gelek tişta ji tê gotin wextê Şîxadî de jî Mîr Ibrahîmê Adem a mîrê wê derê bi tirka wê derê kir û hat lalişê ma bo em bêjin yek şikestiye lalişê yani heta berî 900 salî 800 salî baweriya wê derê êzdî bû heta dema şîetî pêş ket bi Şêx Sefiyedîn re yani piştî Sefewî pêş ketin û piştî Şêx İsmaîl Sefewî hakimiyeta xwe çêkir û bi zorê hemû miletên dîtirê baweriya şîetiya sevan ferz kir êzdatî li wê derê hebû ev jî mesela îspat dike ku hûrî esas rojperest rojkîne ev nav hatine zerdeştî bixwe jî mesela gelek şirovel ser hene ev Mihemed dixwazim wisa kurt milahiza bi wê jî bikim niha zerdeştî jî hinekî divê wek tîrêjê rojê bi zimanê wê çavê ê dema derketina zerdeştî jî baweriyekî derve yezdiya nîne li Mezopotamyaya feqet piştre belav dibe weke baweriyekî tebşîrî wek dînekî tebşîrî piştre Faris zerdeştîtiye qebûl dikin piştre heta Hindistanê diçe Pakistan Efganistan gelek millet baweriya wan divê baweriya zerdeştî heta Roma û Yunanê diçe yani tevahî rojhilata navî jî hene weke dibêjin wek êzdiya gotî şerqê heta Şamê herkes bi zerdeştiyetî bawer dike wexta bawer dikin û xaseten dînê zerdeştî dibe dînê dewleta Haxemenîş a Fars wî wextî de dibe dînê desthilatdariyê û gelek qetil'amê dimezin dînê ser êzdiya wî wextî de jî xilaf navbera zerdeştîtî û êzdatiyê de çêdibe ya ne zerdeştî bixwe wek bawerî wek felsefe wek çand jî ta wayî êzdatiyê nequte em behsa pîraniyê jî bikin ama bi kurtî dikaribî bînerê me bidî fêmkirin mehna pîraniyê jî çi ye ji ber em gehiştin dawiya bername mijarên dijî bername dîdemê kamil kir niha di zerdeştî de berî zerdeştî jî kesên oldar kesên em bêjin bi meselê olê re meşxûl dibe jê re pîrê moga dibêjin pîrî moga oldarên zerdeşt û berî zerdeşt jî em bêjin mîdrayiyan de meşxwe wextin ema me behsê mîdrayiyan nekir mîdrayî te dî piştî qonaxa hûrî tê di mîdrayiya de berî zerdeştî û piştî zerdeştî jî hemû kesên oldar êzdî bere jê re gotine pîr pîranî pişt re mesela ev pîranî tê heta dema roja me îro yani te dît hinek bêjin berî Şîxadî pîranî hebû behsa Mîr Ceferê Dasînî û Hesên Dasînî û Hesin Mema û gelek kesê tirê dike wê malbata mîrên Dasîniya berî wê jî heye berî wê jî heye li dema Sasaniya de jî heye dema Haxemenîşiya de jî heye dema Parsa de jî heye dema Meda de heye û heye û çi heta dema Sûmer pîranî mesela wisa di tarîxê de kevne belkî ne weke malbatê xas bin berê pîranî ne tiştekî wisa bû ku mesela malbatin yan jî em bêjin qismekî civakê beşekî civakê kesên em bêjin
انسان باره اولی علمی فلسفی اجتماعی دیگر تسملی خود بویا وقت ملاک کی جرات گوتم پیر يعني وقت ملاك مثلا نت زوجي همو جيانا خود دا اذكر خصمت الجواكي بويا وقت ام بيجن قلتنا روجيرو وقت ملاكي طبقاوي سرعي اب پیغمبر عجي وش بعد بشكل طبيعي پیغمبر زواج كرنا و هنجي تشارجين ادوان هنجي جارية خورا زوجين با قالك جارز فيد بيجن بلكي بوقت ناخده كيجي فقط بابي پیغمبر ابراهيم خليله جناوي هاش برزارون انيا بجارية خورا زوجية بشتي جارية خورا زوجية ارتدي هر دو جنوي بزارو بنا وصد بيجن و يعقوب و اسماعيل چي بنا فقط ازدادية دا نفسه بو كسد اولدار بير نزوجينو وامو اول جواكي دقت سرخوا فقط نقطة خوازم ملاحظة بكم يعني هر كسي ازديد بلي كولين بكا نهم بشتي اسلامي خاصة بشتي اسلامي وبري هاتنا شخادي ازدی گلک پارچنه و سه چهار طریقت ناوانده هنه و بلکه همون ریاوان یک به بلکه هنگ جه مثلا اختلاف دیده همش بر طریقتن سه طریقت هنه جلسور جلسپی و جل رشد بیجن اف جلسور ازدیش جلسپیاته از بارم علوی هنگیش جل رشاته هنگ جیش فان طریقت مایدی طرف ام بیجن باوریه من نهاد کردستانش جل صهراته مثلا بجلید خود هات الناس کرد ازدي شوية طريقة جلسبيتن يعني ازدي ند برخصتن فقط بشتي إسلامي أو طريقة جلسبي قد العامين قالك مزنات السر وخاصة وقت راستي دما دركتن وتشيبونا شخاديتي ازدي بسال قاتيش نهار زدتر وجودا وانت كبي خطرية يعني حتى هما إنسان وقت بيجي نامي چمت بيجي وقت إنسان بيجي نامي هكذا لي كولين بكي زماني ما شاغي اینها هزار قادیش اوه چاقی پاکشتره و زمانی که می خوشک هست. به وقتی زیادتر بویا عربی حتی کفتیه نیف قول بیتو قال قصیده ماذا استدی هشتیه قال قول جدنا عربیه. که تأثیر زمان رسمی و اولا رسمی زیادتر سر ازدیا هویه. بوی شکلی مروف کاره وقتی اگه برنامه طالبی و سب طالب. بله مجاری ماش خواه هبن برنامه سبهای زید خانی دیجی هر جار اموسا بحثات دیروکای زیدیا بکن حتی روزایی روزی زیدیش کرهاتینا مجار می بحث کن گلک سپاس هکا میوانی مبوی زانای جواکی گندار شنگالی درباری دیروکای زیدیا بله گلک سپاس بله بینار و گهدارین هجا جه برنامه سبهای زید خانی ام بواره بون جه مجاری دیروکا زیدیا بله به وی آیم گهشتن داویا برنامه خواه حتی برنامه که دی بمینه نخوشیاده بخاطریو